حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ 2 روپے تنخواہ وسو 2 روپے دا کپڑے کاروبار کو چکل بادشاہ شو نو چکل بادشاہ شو بیم کپڑے پکڑا راغستی جی کپڑے خرسی ہر دمر رضی اللہ عنہ تو دا سکے ہوئی یہ تو بادشاہ کپڑے سلا خرسی نو یہ لز بدن رزق نہ پیدا کو حضرت ابو بکر صدیق سے سو ایزان رزق نہ پیدا کو اٹول صحابی کرام را جمع کلو مشورے وکلا چے بیت المال نہ تنخواہ مقرر کو حضرت ابو بکر صدیق تبارک رضی اللہ عنہ 2 روپے تنخواہ والا مقرر کلسو 2 روپے بے تنخواہ خدا سے حالت کے مقرر شو گنا تو دون تنخواہ والا مقرر کہ ابو بکر صدیق سے بھی سونا چیز ہوں پخوا شاہ کی دیو دیاڑی مار مزدوری دا سونا چیز دیو دیاڑی مار مزدوری وا اگو نہ تنخواہ دے چاوا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بے یہ ورس تنخواہ سیوا شو 3 روپے شو سو 3 روپے اگر 3 درہم تنخواہ شو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ 3 درہم سے کی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تقبل کور والے بھی چیرا ذکر دے چیرا زموں گا خشانتی خواگو تزڑا شوی دے حلوہ وغیرہ تا ہم گا دیر امدر شوی دے چیتا خواگم نہیں دی سکلی اور تا خبات شای ایسی کارو کا پہنگ بانے سلکشن سو خراغا ہوتا ہے دقا 3 روپے دی پتہ گزارا کوئے بس نور سنیشتا پتہ ہی گزارا کوئے ویتا دا بیت المال نا وی مخ کی تنخواہ راوالا پہ ایڈوانس کی نتائی کہ ہمگا سا خواگا سو خرو ابو بکر صدیق سے بتوی زب پہ ایڈوانس کی تنخواہ راوالا دا خبر خوڑے رکھا مزیدار مشورہ دا وہ ادا لکھل بما سر سوک کچھ دبلی میاشتے پوئے بزج وندے ہم کچھ وندے بنے دبا جوندے پاتے شما کچھ وندے پاتے نشم دازی موالی خونشت نزد ایڈوانس تنخواہ سنگا والا ہم نشم آغاست نبیہ کور والا دیسے کارو کو کنا چپا درہمون کی بے لگ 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 اسے جدا کولے درہمون لگ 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 آگین ایسا پیسی جمع کلی نیم نیم درہم بے جدا کو کل مدے یا یو درہم بے جدا کو آگے پیسی جمع کلی اب آگے حلوہ پخکلا حلوہ پخکلا ابو بکر صدیق صبر آگے دا سی دی پیدا ہم خواگا پکڑی پیسے چرتے ہوئے کہا تنخواہ جتا غستا آگے نام دونہ دونہ بچت کولے پر اس کا نیم درہم ہم دے بچت کو حضرت ابو بکر صدیق صبر آگے اور التا چکم کمیٹیو آگے تے ہوئے وہ زمانہ تنخواہ نیم درہم کم کے زمانہ پدو نیم درہم گزارا کی گی تنخواہ میں کم کے پدو نیم درہم گزارا کی گی نیم درہم خوب کے مستے تو ہوا تو حل کو پکیلو آگانے پاکے کلی دس عجیبہ دنہ صحابہ کرام سادگی ہو عجیبہ زکا خواہ کامیاب ہو کہنا قوم کامیاب ہو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ داغا زمانہ چکل را لنو آغا آغا تا بالکل عرض سے زوار ہو تو کہ چی فتنی ہے فسادون دون انو ابو بکر صدیق سے پا زمانہ کے دیر زیاد آتا دیر مشکلات ہو زکا نبی علیہ السلام وفات شو تو خلق زینی مرتد شو ایمونگا نمن دین اسلام تو کہ نبی علیہ السلام دا وجہ اگی ایمان راوڑو او چاہ دا زکاة نے انکارو کو چاہ دا مانزہ نے انکارو کو اینی ایمون ابو بکر صدیق سے جہادون اکڑا ابو بکر صدیق سے بھی کمانا چاہ دا اخ یو مہار منہ کو زبا سر جہاد کم زکات کی لیکن زکات پر راٹولے دو باغ زمانہ کے عاملین دا زکات پو حکومت تب زکات راٹولے دو اگی بیا پا غریبانانو تقسیمو حضرت سلیمان علیہ السلام سونا غٹا بادشاہی ہوا اسوگنی جی ثابت ہوئے جگہ بمونس پر خوضو یہ پیرتی منس خضا شے ہو اسے دا وجہنا بار اسونا راغلی و اسونا دیر بہترین اسونا قرآن مجید کے واقعشتا اسونا انہوں داغا اسونا سر بے کولے مازگر ٹیم کی داغا یہ اس پا دی مرائی بیلاس راکو ایڈیر زبردست اس تے بل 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 چک چک کولے کنے اسونا اسونا باغ وقت کے باغ زمانے کے دیسی بلے کنن سبا چیدہ کم غڑ گاڑی رینج روار وغیرہ دونا قیمتی سیزو بدی مانے اللہ سونا راکل کنے چی بے کتا نواری ستاق پناہ شو نوارا اگا پناہ شو امون ستاق قضا شو تور رواق استا واغ طول اسونی قتل کلو یدی دلاسا ویمان دا اللہ جل شانو عبادت زائر گرد ورد نازین خلق دیر چھوٹے اہدیتا ورسی واخبل عاجزی واخبل عبادت واغ سیزن نپریدی